ها هلو جانا. جانا توهان هيئن ڪريو توهان پنج ماڻهو گاهي ڳوٺاڻا وٺي توهان تي ڪاڄي تي پڄ. ها ڇا بابا جانا هڪڙو بيٺو ٿو ڳالهائين هڪڙو منٽ. ڇا بابا؟ ڳالهه ٻڌ. قرب ڪجي منهنجو مهمان پيو اچي. ها. ۾ خاطرداري توکي ڪرڻي. خاطرداري آئون ڇا جي لاء ڪريان انهي مهمان تنهنجي خاطرداري آئون ڪريان. باقي ها مهمان آهي تنهنجي عزت آهي منهنجي عزت آهي عزت ڪنداسين ان جي. ڀئي خرچ بچ پاڻ ۾ جهڙو ڪونهي مهمان ايندي عزت پاڻ ڪنداسين جيئن اڳي ڪندا آهيون تنهنجي عزت منهنجي عزت بابا. تنهنجي مهمان جي مون مٿان خرچ ڪيو اهو ياد ڪونهي نه. ڪو مسئلو ڪونهي تنهنجو مهمان منهنجو مهمان ڪو ڪو مسئلو ڀلي ڀلي وٺي مهمان. وٺي جاس. ها ڀلي ڀلي وٺي جاس مهمان يار تنهنجا مهمان آهن اسين انهي خاطرداري نه ڪنداسين پوء ٻيو ڪير ڪندو. تنهنجا مهمان اسان جا مهمان تنهنجي عزت اسان جي عزت تنهنجي بي عزتي اسان جي بي عزتي. السلام عليڪم. ري وعليڪم السلام شبير ڪهڙا حال آهن تيار؟ ٻيو خير تيار ته بابا جتي بازار ۾ آرو ڳولي ڳولي هيڏا هوڏا ته بيزار ٿي پئي آهيان جتي مونکي سامهون ڏسي گهٽلڻ ڀڄو وڃي ڇٽو ٿي وڃي. ڀا آئون ڪڏهن ڀڳو هيس يار؟ چار چڪر تو دڪان تان ڏسي ڀڳو آهين مونکي چار چڪر حجام واري دڪان تان ڏسي ڀڳو آهين بابا جڏهن توکي ضرورت هئي پئسن جي 10,000 مونکان ورتا ني ان مان 3000 ڏنا ني 7000 لاء رڳو جهونتو هوندو ۾ ڇتو ٿي ويا. پوء توکي مون چيو نه آئون ڏيندوس ڪٿان جهڙپ لڳي ته ڏيندوس نه. ڪڏهن ڏيندي ڪڏهن ڏيندي جڏهن مجبوري ضرورت ۾ ڏينهن ڪو ته پوء ڪڏهن ڏيندي. پوء کڻي ته ڪونه آيان ڀاڳو. دفعا ڪو بي عزتو مهمان هن جي مهمان ٿي ويو تو تي. يار توکي سٺو ته تون هن کي وٺي ٿو اڄ بابا مونکي پئسا ڏي ته نه ته وڏو ڪن ٿيندو اڄ تي. چپ ڪر ڇوڪري نه پڙي چپ ڪر پئسا نه مليا نه تي. آئون ته چوان ٿو وڏو ڪن وڏو ڪن ٿيندو جهڙپ کي ڌوڙ وجهه مونکي پئسا کپن تي بابا. حجام واري دڪان تان ڀڳو ائين اتان ڀڳو ائين چپ ڪر ٺوڪري تار تانگا. تو توکي تو تون مونکي بي عزتي لاء وٺي آيو آهين. بي عزتي ڪون منهنجي لائقي بي عزتي جي تو ڇو منهنجا پئسا کاڌا ٿي ڇو منهنجا پئسا کاڌا ٿي. بابا پئسا اوهان کي ڏيندو هارو پر ضد ٿا ڪريو يار. بابا ڏس تون هن کي جهل. اهي مهمان نوازي اوهان جي. مهمان نوازي پئسا ڏي ته مان کي وٺي ڏي پئسا نه ته تون ڀري ڏي مونکي. ڇا جا پئسا ڪهڙا پئسا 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 ڪجهه ڪونهي منهنجو مهمان آهي اهڙي عزت ڪر ٻي هنڌ ڪٿي ملي تون ڄاڻي هي ڄاڻي. بابا منهنجا 10,000 آهن هي مونکي ڏسي هتي هتي لڪي پيو هتي لڪي پيو. ها بابا هو لڪيو ڪونهي نه مون هن کي چيو آهي جڏهن ٽائيم ايندو ته ڏيندوس ٽائيم رکي ڏنو آهي نه پئسا هاڻي يار مون وٽ ڪونهن ته هن لاء تون وري ته وڏو ني موتو پر پيو ٿي نه ته پئسا تون ڀري ڏي هن جا ٻڌائي ڇڏيان آئون وڃان ٿو هٿ ٿو ٻڌان وڃين ٿو. آئون وڃان ٿو ڳالهه صاف تو وٺي مون کي بي عزتي بابا اهڙا پئسا ڪير ڏيندو نه پئسا مون کي تون ڀري ڏي هن جا. ڇا جا پئسا تو منهنجا مهمان بنيا لا ته مهمان بنيا مهمان بنيا ٺيڪ آهي جناب پئسا مهمان پوء وٺي ڏي نه هن کان پئسا منهنجا انگوٺي لاء پئسا کاڌا ماري. ته ڇورا جهل وڃ هن کي چل جهلي جو هن کي وڃ ڦوڪٽ جا پئسا کائي ڀڄو وڃي.